ዜና መጽሔት سلام طلنا بلنا كبرات سماعتنا أزي 104.4 راديو FM مقاليو زينا مزيت فليمولو زيناتات مزيت زعات حصرتي زيناتات وصي كمون صلصات بيزنس سبورت نزات طوال ليوم زيناتات مزيت قدمي مفلامنا عندي أرئيس زيناتاتهم كان قدم عب تقرأي معري زخونة أوهابا قلقالوت عب بيت عيو منقسي نمهابن زلع زخونة سناي من محدار نمسفانن زي تجمر سرحتين متنخار تساتفو حبر السب كم زحتت حلافي بيرو اللمعتن كتمان كونستراكشن تقرأي أي تعلم قبروهد قليتهم ما خلاي منقستي كونيلو أبيل عليه حزبنا سلحتا وصنت تفتصم هلاو بمردا كم حزبي هلاونا نخن الرقاقز وشتواتاونا بمبراخ عرصب ركساحنا تنهاري قبايلهم حلافي بيرو بابليك سيرفيسن لمعت حيل السب تقرأي دكتور تخلاي تسوي كاب زناسك ساب الزعبي واقع نزقفلو حربناتات تقرأي نمحجاز كله حبر السب الجامو كواتع كومشن حربناتات تقرأي تسويعو أمريكا قبل على إيران حدشنا إليتي متقعت أير دحرم في السماء دونالد ترامب دما أزي كم حنا مفداينة إيران قبل على مراخذ في السماء متقعكي بومبا مخانو قديسهم فلما بحصرت زيناتات خنجمر محبراوي راديوت تقرأي مارت حرستوت عبد حري قزوم حملتن فرمران كزارون كتخلن بمحجاز أبسنا معزا بروجكت تكمتي حرستوت لو تيزونت وسرحة تسرح كنزلا أفليتا بفلاي أب نفسه رديتات متبوتن تحت حمشت عمت تساناتن حرستوت العلة تقرة جيروم كسرحو يكبر مهلو تاقليزو أفز كرامتي أفز تقرأي ببايا تكنولوجيا استلالو حمام زوز أورن صبق فريات زركومن لعليا 1,940,440 استفلالو أحملتي 675 سكوار دنيش 24,320 فلسي باباين 3,750 فلسي مانغون أبا 14 وردات تقرأينا أبا زركوت تكامتي بروجكت زخون حرصوت أبا مكفال كم زركب مارتا فليتا زي بروجكت أبا 14 وردات تقرأي زي تكبر كوينو ببروغرام مكب عالمن تكلم عات نروين زي حقا زي دما تباهيلو زي وحسنا مبي أبا مرقات حقا زي زخون سرحنا كعود حقا زي قبرون زلو تكالات لعول مسقانا قريبا محبراوي راديو تقرأي مارت كاب زناسك ساب زعبي واقع نزخفلو حربناتات تقرأي نمحجاز كله حبر السب الجامو كواتع كومشن حربناتات تقرأي تسويهم أتي كومشن نزيز بلام سمرار تاكلات سوميا ميديان نتفتي محورا ميديان أبز السالطو حبراو مدرخ زيتوين كومشن حربناتات تقرأي كاب زتايش أب زوري حربناتات أدهيبو بركت إزبالو سرحتي الناصر حكم زمت أدما كومشن حربناتات تقرأي تقرألي ناصر ممحور قاليتهم أبا كيدون بركت زول سرحتي كسرحو مخالم زمال خطو تقرألي ناصر كاب زناسك ساب زعبي واقان زغفلو حربناتات تقرأي نمحجاز كل حبر السب الجامو كواتنا تي كومشن أبز قورم مكساسات حقا زي كخونن أمنا لخيتهم بجنزب طرح زيكونس بزلكا مويان بحساب المحجازون كم زكالن بفلاي أب ز تفلالي عودي زنتفو تتعنو فترتي سبات أب زوري حربناتات ز سرحو صبوعات سرحتي تتأنخرم نكقطلون زرأيو دخمتات بمنكاف نكرمون حجزتي كخونو تقرالي ناصر أتحساسيبهم دايركتور يتركب حزبن من اللاين كوميشن حربنيات تقراي تقدالا يناس غرماي بوغنم حربنيات تقراي زخفل واغا علي ገንዘብ نواتن بمخانو بنوات يكون ገንዘብ ፍጹም مخاس كم زي كالن بوحد ግን ግቡእ ክብሪ ክወሃውን ከም ዝግባእ ብምግላጽ ንሃረኛታት ስድራ ሃረኛታት ስዋትን ስድራ ስዋትን ክብሪ ዘይህቡን ስራሕቶም ዘናሱን አካላት ብሕጊ ዝሕትት ምዃኑ ፈሊጦም ካብ ተግባራቶም ከወጠቡ ይግባእ ኢሎም ተሳተፍቲ አካላት በግድኦም ክብሪ ሓርበኛታት ክሕሎ ጸገም ጉድኣት ተጋድልትን ስድራ ስዋኣትን ክቕረፍ ጉድኣት ተጋድልቲ ክሕከሙን ኣብ ኣብያተ ዕዮ ዝርአ ክፍተት ኣዋህባ ግልጋሎት ሓርበኛታት ክስተኻኸለን ብሓፈሽኡ ኣብ ጉዳይ ሓርበኛታት ካብ ዘረባ ወይ መጽባዓ ብዝሓለፈ ተግባራዊ ስራሕቲ ክስርሑ ይግባእ ኢሎም ክብል መሳርሕትና መኮነን ጸጋይ ጸብጺብሎ
ነጋዶ ከተማ መቀለም ጅማረ መፋል ግብረውቶት 2018-19 ዓመተ ምህረት ምክንያት በመግባር ካበ 7 ክፍላት ከተማ ንስተውጻጹ ስድራስዋት ፍርቂ ሚሊዮን ብር በሐገዛ በርኪቶም ነቶም ካብ 7 ክፍላት ከተማ መቀለ ዝተውጻጹ 100 ስድራስዋት ንሕድሕዶም 5000 ብር ብድምር 500000 ብር ተበርኪቱ ኣብቲ ዝተገብረ ሓገዝ ተረኺቦም መልእኽቲ ዘሕለፉ ከንቲባ ከተማ መቀለ ኣይታህሊ ኣረጋዊ حملة عادة كل تشعن 18 عام تمرت أبدا كتما مغلس تجمع مرها جبري مخفال جبري وطات تصفى الذهبن سجماتنا بوشت أو هفتنا مفتاح زلنا عقمي زم ملاختني كبلو قاليصهم نقارو كتما مقلة مخفال جبري كم زيجنته وحلفنتهم تقبلهم مس مخفال جبري قلنا قلني سدراس وقت محجز أكل حويت تجراي جيرهم بموساد نزبركتو أصواتو أمسكينهم حجز تقبل لهم سدراسوات بوغنهم نقادو كتما مغلب بعرسة تبقسو سدراسوات كحجزو جمر وكيارو ومناد قبرت سناي تكالات سبهافتن دياسبوران تقراي دما كابزي ترديهم آسارون كسعون إذا عدل زي رخو وكالات وقنات دما ولا حتى خقبر لهم تلابيهم كبل مسارحتنا كيلان زقاي ساب تسيب لهم بصلاتي بإيكونومي كندقق أب زسرح لزلوان كوينا نأكبو زلنا جبري نقداي حبرسب أنصار مدحنن موحاس تقرين كردو يكبايلهم وانا محداري وردا بالذات آيت يوسف مسكنا أبتا وردا كابزت حزي عمتا وكفلي تقبري 2018-19 تمرت تفلالي في الفلاتوتات العلي 5 مليون بر وطات المكاف تلمي كامشة حزن كابزي تسلسنة 5 مليون بر باجت لما أبزي كرامتي كابنا قادن مكاريتن كام زكب تحابيرين وانا محداري وردا بالذات آيت يوسف مسقنا لم زبن نأكبو زلنا قبري كلهم عزواتات داقم أب زي تملسوا اللقونتات إيو مسبلو نقداي محبرسة بقبري بقوانو بمخفال اتوتنا بمدنفع عرس مركوسانا بموحسن أب مداي عقمنا كل مداي عقمنا كنحنسن تقراي كلنا تحقاقزنا إنا ندحنا نعوتان زبل التحساسبا كنونن يقبايلهم أبت مرة ترخيبهم مالختي زحلفو مكتلا محداري زوا مرات قراي آيتا هيلاي قبر مريم بقدهم كابتي قد إمنا زولات أقام كنوات انتخوينا عرس مركوسانا خانو رقاقز إكونومينا كنعبي ناي حرقات قلعنتنا كنكنسن تكالات بينا نسكنعبن كنت أنخرن تخيلنا إيلهم كفلتي قبري اتاوردا بوغنم حزي زلنا اللقونتات تردينا زي تتمنى لنا قبري أب اوانو بمخفال ناب كالوت لمعتا وسرعتنا كنعاتو يقبا إلهم كبل حبريتان ركبن وردا بزاتيو تبتيبو زينا متيت زعلتنا قصل يزركب كبرات سمعتنا قطيمنا كابزلو صقم كنوت انت داخوينا عرس مركوسانا كنرغاغص انت خيلنا بمخانو اميننا كلهم عقمتات اتوتنا بزغبا متقام يدل خبل ممحدار وردا قولم خدا قليصو ازي استغلص اب وردا قولم خدا عمتاو غبري ناي مخفال سن سرعت انت جمري أبتي سنة سرعة ترخبهم الأختي زحلفو وانا محداري وردا قولم خدا آيت حافتم بارخي كم زغلتو قبري مسارات كلهم لمعات كم زخنا بمحبار بحد وسن مختنا اللونانان إنا رقاقتنا بخالق قدما لمعاتنا كنسالت قبري بقوانو كنكفل يقبايلهم أتمرغ ترخبهم الأختي زحلفو حلفي زفر سلام زبطان زوامرا آيت برهانة برهبو غنم صلاتي بستودوا من قدي حزب تقراين مدخبنا سرحو كم زركو بمحبار كابزي قد إمنا زلوت أقام كنوت نخل عرسم لكوسانا خن رقاقت انتخيلنا كم زخنان نزيد ما قبري كفالي بوانو قبري كخفلي يقبايلهم كفلتي قبري اتوردا بوغنم محبر سب النقدي قبري بوانو بمخفال ناب كالوت سرحتو كتكور يقبايلهم بحافشة أبتا وردا أبزي عمد كابل فاينانس أوتت 120 مليون بر بيت مزاقجا كتما فاتي 100 مليون بر بيت مزاقجا كتما سبيع 5 مليون بر آتاون مركاو تلميحزو من ناصر حكم زركون مفلات تخايلو كبل كيد سرح حبريتا ركون وردا قلوم خدام أبزلوخا حبريتا أملاخيتو أب كتما فرسماي قبري نداقم هنساتن حويتن تقراي بزول ماري حساب مراخ مدبات مجمار مخفال قبري نقدن قوتتن تساليتكم
ኣማሓዳሪ ወረዳ ሓሓይለ መምህር የማነ ኃይሉ ውሽጣዊ ዓቕምታትና ንምዕባይ ኩሉ በብብርኩ ዘሎ ነጋዳይ ግብሪ ኣብ እዋኑ ክኸፍል ከም ዝግባእ ድሕሪ ምግላጽ እንካይዶ ዘለና ካብ ግብሪ እቶት ናይ ምእካብ ስራሕቲ ብመንግስቲ ፌደራል ናይ በጀት ነዳድን መሰረታዊ ኣገልግሎትን ናብ ትግራይ ከይኣቱ ኣብ ዝተዓጸናሉ ወቕቲ ኮይና ውሽጣዊ ጸገማትና ባዕልና ብምፍታሕ ዓርሰ ምርኮሳና ንምርግጋጽ ዓሊሙ ዝካየድ ዘሎ መደብ ብምዃኑ ትግራይ ካብቲ ዘላቶ ጸበባን ዓጸቦን ንኽትወፅእ ግደ ነጋዳይ ዝለዓለ ኢሎም ሓላፊ ቤት ጽሕፈት ልምዓት እቶት ወረዳ ሓሓይለ መምህር ገረዝሄር ገብረ ሰላማ ብወገኖም ኣብ በጀት ዓመት 2019 ዓ.ም ናይ ቤት መዘጋጃ ሓዊሱ ከም ወረዳ 140 ሚልዮን ብር ንምእካብ መደብ ከም ዝተሓዘ ብምሕባር ካብ ብርኪለ ነጋዶ ልዕሊ 1.5 ሚልዮን ብር ካብ ክራይን መካረይን 0.5 ሚልዮን ብር ብድምር 2 ሚልዮን ብር ንምእካብ ትልሚ ከም ዝተሓዘን ካብቲ ጠቕላላ ዓመታዊ እቶት በጀት ዓመት እቲ 5 ሚታዊ ንተመዛበልትን ኣካል ጉዳት ኩናት ንምውዓል ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም ከፈልቲ ግብሪ ነጋዶ ብግድኦም ግብሪ ምኽፋል ዜግነታዊ ጉቡእ ኮይኑ ናይ ሎም ዓመት ድማ ፍልይ ብዝበለ መልክዑ እቲ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ዝተሓላለኸ ኩለ መዳያዊ ጸገማት ንምፍታሕ ግብሪ ኣብ ሰዓትና ብምኽፋል ጸገማት ትግራይ ከነቃልል ይግባእ ብምባል መልእኽቶም ኣመሓላሊፎም ክብል ርክብን ሓበሬታን እቲ ወረዳ ጸብጺብሎ ፖሊስ ከተማ ኣክሱም ኣብ መንበረ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ጥይት ተኪሶም ንዝበሎም 3 ተጠርጠርቲ ኣብ ቁጽጽር ከም ዘውዓለ ኣፍሊጡ ሓላፊ ምጽራይ ገበን ፖሊስ ከተማ ኣክሱም ኣሰፋ ገብረማርያም ኣብ ከተማ ኣክሱም ኣብ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ መንበረ ሊቃነ ጳጳሳት 30 ሰነ 2018 ዓ.ም ፍርቂ ለይቲ ሓደ ጥይት ምትኳሱ ገሊጾም እቲ ዝተተኮሰ ጥይት በዋርድያ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ከም ዝተፈጸመ ብዝተገብረ ምጽራይ ከም ዝተረጋገጸ ዝገለጹ እቶም ሓላፊ ነዚ ተግባር ፈጺሞም ዝተባሃሉ ነቲ ዋርድያ ሓዊሱ 3 ተጠርጠርቲ ኣብ ቁጽጽር ሕጊ ከም ዝውዓሉን ተወሰኽቲ ምርመራ ይካየድ ከም ዘሎን ሓቢሮም ኣብታ ከተማ ዝኾነ ይኹን ዝፍጸም ገበን ካብ ፖሊስን ህዝብን ከተማ ኣክሱም ከምልጥ ከም ዘይኽእል ዝሓበሩ ኮይኖም እዚ ኣብታ ከተማ ዝተፈጸመ መንወር ተግባር ብዝግባእ ተጻሪዩ ናብ ቤት ፍርድን ምሕላፍ ዝተጣየሸ ጉጅለ ምርመራ ስርሑ ከም ዝወገነ ተዛሪቦም ሕብረተሰብ ኣብ ማሕበራዊ ሚድያ ካብ ዝውዝዑ ዘለው ዝተዛብዑ ሓበሬታታት ዓቂቡ ጽፉፍ ሓበሬታ ካብ ዝምልከቶ ክጥቀም ከም ዝግባእ ድማ ሚዒዶም ክብል ቴሌቪዥን ትግራይ ጸብጺቡ زيناتات مزيحت 104.4 راديو في ماله ناقص اليوم زركبو حد ما بزرزرنا زحدنا زيناتات كنس غاغركم أبدا تግራይ معرض ዝኾነ أو هوا ግልጋሎት ኣብ ቤት ዕዮ መንግስቲ ንምሃብን ዘላቂ ዝኾነ ሰናይ ምምሕዳር ንምስፋንን ዝተጀመሩ ስራሕቲ ምጥንኻር ተሳትፎ ሕብረተሰብ ከም ዝሕትት ሓላፊ ቢሮ ልምዓትን ከተማን ኮንስትራክሽን ትግራይ ኣይተኣለም ጎራድ ገሊጾም ብተወሳኺ ድማ ኣይተኣለም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ህልውና ንምምካት ሓድነትና ከነጠናኽር ይግባእ ክብሉ ገሊጾም ኣለው ተስፋይ ጽጋቡ ዝርዝር ዜና ኣሰናዲሉ ብልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸመ ጽንተታዊ ኩናት ዝወለዱ ሓደጋ ህልውና ህዝብና ውሽጣውን ደጋውን ጸገማት እውን ተወሲኽዎ ህዝብና ህልውና ሓደጋ ይርከብ ዝበሉ ሓላፊ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽን ትግራይ ኣይተ ኣለም ገብረ ዋሂድ ውድብን መንግስትን ትግራይ ነቶም ሓደጋታት ንምምካት ኩሉ ዓይነት ምድለዋት ወጊኑ ብጽንዓት ኣብ ምቅላስ ይርከብ ዝበሉ ኮይኖም ከም ተጋሩ ድማ ካብ ምምካት ወጻኢ ካልእ ኣማራጽ ከም ዘየለ ኣመላኺቶም ናይ ምንባርን ምስራሕን ተፈጥራዊ መሰል ደቂ ሰባት ኣብ ጸበል الأوان قبل علزي وشتاوي حمقلان زين مرحنان سعيبو زلو بعزينان قال زي فتحاولنا توسيقوا حزبنا زخافلو زلو قبري رهيبو خمزي كونه لنقستنا زلو زبوي انت هنا قل نزيتات كل نكرة منتي دحمنة كبرن بعلنا بمكرة انتي تسكننا تسألمنا بصنعات وكان مسكار وزاي كالي مرازير بلنا لازغونا كله كفلي حبرة سبن تحد زيقان نزي كنتا تاريخاو ملاش زهبلو العصر مركوسانا تاريخاو سنة زنبرلو كفليت قبري يخوون الله
ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ኣጋጢሞም ዘለው ስእነት ሰናይ ምሕዳርን ጉድለት ፍትሓውነት ዘለዎ ወሃባ ግልጋሎት ኣብያተ ዕዮ መንግስቲ ናብ ንቡር ንምምላስ መንግስቲ ዝጀመሮም ስራሕቲ ንምጥንኻርን መላእ ሕብረተሰብ ኣብ ዙርያ ቃልሲ ክዓስል ይግባእ ዝበሉ ኣይተኣለም ብፍላይ ድማ ኩሉ ዓይነት ዓቕምታት መኸተብ ምእካብን ሓድነትና ብምጥንኻርን ተመዛበሉ ወግናትና ንምምላስን ልዕላውነት ግዝኣት ትግራይ ንምርጋፅን ቃልስና ክንሕይል ይግባእ ክብሉ ገሊፆም ኣብ ዘዋን መንግስትናን ውድናን በቁልጪ ኣብ ከተማታትና ዝጅምርዎ ዘለው ብሓፈሻ ምርግጋፅ ሰናይ ምሕዳር ብፍላይ ድማ ስሉጥ ሕጋውን ፍትሓውን ኣገልግሎት ንህዝብና ምርግጋፅን ዓልሲ ፀረ ግዕዝይናን መላእ ህዝብና ኣብ ዙርያ ቃልሲ እዚ ክዓስልን ብውፅኢት ድማ ዓቕምታት መኸተና ክንእክብን ክንውድብን ሓዲግ መንገዲ ልዕላውነትና ክንረጋግፅን ዝግባአና እዩ ኣብ ዙርያ ወሃባ ስሉጥ ግልጋሎት ኣብያተ ዕዮ መንግስቲ ትግራይ ምርጋፅ ሰናይ ምሕዳር መሰረት ገይሮም ርእይቶም ዝሃብና ወገናት ነበርቲ ከተማ መቐለ ከም ዝበልዎም ብሕግን መስርሕን መሰረት ዝገበረ ወሃባ ግልጋሎት ኣብያተ ዕዮ መንግስቲ ሕብረተሰብ ከም ዘየለ ዝገለጹ ኮይኖም ብፍላይ ድማ ብስንኪ ጉድለት ሰናይ ምሕዳርን ተሳትፎን ተጠቃምነትን ሕብረተሰብ ንምርጋፅ ሰፊሕ ክፍተት ይፍጠር ከም ዘሎ ገሊፆም ገብረ እግዚአብሔር ተስፋይ ይባሃል መክለገስ ይባሃል መሰለኝ በይ ጉቦኢታ እዩ ዘይብለሉ ዜጋ ኣብ ሕድሕድ ናይ ሲቪል ሰርቪስ ኣሰራርሓ ጥሕሰታት ዝረአየሉ ተፈላለየ ቀለብተኛ ኣካያይዳ ማሕበረሰብ ዘይግልገለሉ ኣካያይዳታት ኣለው እዮም ብጣዕሚ ብሰፊ ዝተፈላለዩ ሴክተራት ክኾኑ ይኽእሉ እዮም ዝተፈላለዩ ገበር ሰናይ ስራሕታት ክኾኑ ይኽእሉ እዮም ኩሉ ኣሎቲ ቅጥፈት ተካያይዳ ሕማቕ ህዝባውነት ዘይብሉ ምግልጋል ኣሎ እዩ ያው ሰናይ ምሕዳር መንግስት ኦልሬዲ ኣብ ቢሮ ለሎ ሰብ ኣው ለለ ህዝቢ ክቃለሶ ልግብኦና ሌላ ግዴታና መሰልና ክንፈልጥ ይልግብና ምክንያቱ ዝተፈሊጥና ካብ ጋዕዚና ነፃ ኢና ክንኾን ማለት እዩ ነፃ ካብ ጋዕዚና ነፃ ልኾነ ዓዲ ሃገሪና ክንፈጥር ስለዚ ኩለና ህዝቢ ይኹን ኦልሬዲ ኣብ ቢሮ ለለና ሰባት ካብዚ ክንቃለሶ ይልግብና ካው ተኻሊ መንግስት ሰራሕተኛ ሁሉ ዝክረክብ ያነልደ كم تجارب أهلي مردان مدمماتن بمعبال بعلنا نبعلنا كاب متللامن مجناتن كن كتابي قباكبلو مرحت هيمانة أرثوذكس نبرتي كتمام على قليتهم بفلاي تكالات هيمانة تجراي جماعة أبل على حزب تجراي أنت على مزلة كبير دم مناكينات أبل ملاي حجزتي خنات أو يعملوا في من بينات والسخلو በብእዋኑ ዝረአዩ ዘለው ከባቢያውነትን ጸለመን ንህዝቢ ትግራይ ዘይገልጹ ጉጉይ ተግባራት እዮም ዝበሉ ምስጣብያና ጻኒሕት ዝገበሩ መራሕቲ ሃይማኖት ኦርቶዶክስ ከተማ መቐለም ብምዃኑ ድማ ኩሉ ክፋል ሕብረተሰብ ውሽጣዊ ሓድነቱ ብምጥንኻር ሰላም ከውሕስ ይግባእ ክብሉ ሓቢሮም መገባይ ላፊዮናስ አሰፋ ይባሃል ጥንታዊ ቤተ ክርስቲያን ደብረ ኃይል ኢየሱስ ዩኒቨርሲቲ ሓለቃ ደብረ እየ መጀመርያ ሓድነት ይላል ሓደ ኮይኑ ወይ ዝበለ ህዝቢ እግዚአብሔር እውን ይሰምዖ መንግስት እውን ይሰምዖ ጎረቤት ዓዲ እውን ይሰምዖ ሓቅስ በዓርስኻና ተፈላለኻ መብላዕ ግን ኣይባህልና ፍላይ ትግራዋይ ብስራሕ ታታሪ ከም ዝኾነ ይልፍለጥ ከምታ ናይ ትማሊ ሓድነትና ናርአናያ ቀጻለውን ኣብ ትግራይ ጥቕሚ ኣብ ትግራይ መሪያ ሓደ ክንከውን ብፈጣሪ ስም ይላፍ መጋቤ ስርዓት ገብረ ታደሰ ይባሃል ዝነብረሉ ኣብ ከተማ መቐለ ከምታ ዜጋ ከምታ ትግራዋይ ትብል ብሄርተኝነት ሓንቲ ትገብረና ውንታያ ትገብረና ዝግባአን ሰላም ያ ስለ ሰላም ክንዝምር ከለና ናብ ሓደ መጽኢኻ ከባቢያውነት ዘየጥቅዕሉ ኩነታት ክስበኽ ዝግብኦ ኣብ መንጎ መራሕቲ ትግራይ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ሳዕቤኑ ኣዝዩ ሓደገኛ እዩ ዝበሉ እቶም መራሕቲ ሃይማኖት ስለ ዝኾነ ድማ እቲ ፖለቲካዊ ኣፈላላይ ብዘተን ልዝብን ክፍታሕ ይግባእ ክብሉ ገሊፆም መራሕቲ ፖለቲካ እንትዝቦም ኣሕቆም ክሓስቡ እኒአዎም ብዙሕ ብጥበብ ዘይዶም እቲ ሕማቕ ነገር ዝኸይድ ዘሎ ኣቕጣጫ ናብ ሰላም ንምቕያር ፖለቲካ መራሕቲ ኣሕቆም ክሓስቡ ይግባእ ሕጊ እውን ክኽተሉ ይግባእ የማነ ፀጋምን ማለት እዩ ፖለቲካውያን መራሕቲ ኩሉ ግዜ እናተመኻኸርካ እናተሓጋገዝካ ዘሎ ኣፈላላይ እውን ኣብ ጠረጴዛ ከፊልካ ክፀብብ እዩ ዝግብኦ እምበር ብቦታካ ሒዝካ ተሓደ ክወቕሶ ከሎ ዝመፅእ ነገር ትዝርአናዮ ዝሓለፈ እዩ ስለዚ ሕዚ እውን ፖለቲካዊ ኣፈላላይ እንድሕር ዘይፀዊው ሰላም ክመፅእ ይኽእል መወዳእታ እቶም መራሕቲ ሃይማኖት ከም ዝበልዎም ጎንፅታት ንኸይፍጠሩ ጻዕርታት ንገብር ኣለና ድሕር ምባል ካልኦት ትካላት ሃይማኖት እውን ዝላቕ ዝኾነ ሰላም ንኽመፅእ ንሰዓብትን ግቡእ ምኽርን ትምህርትን ክባ ከም ዝግባእ መልእኽቶም ሕሊፎም በየደብና ካልእ ንሰብኽ ወቕታዊ ጉዳይ እዩ እቲ ህዝብና ብምሉእ ክረጋጋእ ናብ ትነብረ ካልኣይ ከይምለስ ነገራት ኩሉ ብትኩረት ክከታተል ክረጋጋእ ማንም ሰብ ድማ ዓይን ይተሓቂልካ ኣበይታ ወለድካ ክሻዕቲ ብዓይንካ ትሪኦ ተረጋግጾ ለይምድሃል ለይምብታን ሰባኪያን ሃይማኖት መራሕቲ በየቤተ ክርስቲያኑ ካርዱን የወም ህዝቦም ኩሎም መራሕቲ ሃይማኖት ስለ ሰላም ክንቀሳቀሱ ስለ ሰላም ክሰብኩ እዩ ዝግባእ ከም ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ክንሪኢ ከለና ትርእሱን ስላገበረ እዩ ዘምር ምክንያቱ እታ ቤተ ክርስቲያን ክትነብር ተኾይና ህዝቡ ነው እምነቱ ሰማያውን ምድራውን ድሕነት ዝረኽበላ ሰላም ስለ ዝኾነ ስለ ሰላም ኩሉ ግዜ እዩ ዝስበክ ኩሉ ግዜ እዩ ዝመሃር ኩሉ ግዜ እዩ ዝንቀሳቀስ ግን ሰላም ሰማዓይ ክህል ኣለዎ እዩ
أبل عليه تجرين تجارن أنصلالين زل حرجة هلونا نمعجات من قستي بهز منزل على حتات قبو ملسي بمهابا بلو حدنا تجارو خطنا خريج باكبلو نبرتي كتمام عليه مسات أبينا بس قبر وصعن حيت حبيرهم ዝተወረረ ግዛታዊ መሬትናን ዝተመዛበለ ህዝብናን ናብ ቦትኡ ንምምላስ ኣብ ንገብሮ ምንቅስቃስ ምጥንኻር ውሽጣዊ ሓድነት ተጋሩ ወሳኒ ከም ዝኾነ ወሲኾም ገሊጾም ብርሃን ወልዳይ ተወሰኽሎ ኣብዚ ሕዚ እዋን ተወሪሩ ዘሎ ግዛታዊ መሬትናን ዝተመዛበለ ህዝብና ንምምላስ ምጥንኻር ሓድነት ተጋሩ ወሳኒ ምዃኑ ምስ ጣብያና ጻንሒ ዝነበሮም ነበርቲ ከተማ መቐለ ሓቢሮም ሽመይ ከድጃ ደምየ ዝበሃል ሰለስተ መዓልቲ ዘይሰልጠነ ወጣት ተወዲዩ ዓድናይ ነድፍርን ኢሉ መኪቱ ኣብ ሰዓት እዚ ክትርኢ እንከለኻ ግን ሓድነት ዘይምህላው ዋጋ ይኽፍለና ኣሎ ስለዚ ንሕና ከም ቀደምና ክንዲ ዝሃለወ ይሃሉ ኣፈላላይ ናብ ሓደ መጺና ሓደ ረዳዳእ ሒዝና ኢና ተወሪሩ ዘሎ መሬትና ክንመልስ ንኽእል ሓድነት ክህልወና ኣለዎ ኣብ ሓደ ዕላማ ክንረብብ ኣለና ኣይለ ክርስግር ሃርያ ኩልና ሓደ ዓይነት ቃልሲ ደጀን ዘድብ ደጀን ዘየድልጋዕ ብግንባር ሓጋጊዝና ተሰማሪና ናብ መርቦቶም ክንመልስ ይጽውዕ ደብረት ኣባዲ ናይ ባዓልትና መሬትን ናይ ባዓል ኣዋላውነትና ክነኽብር ይግበአና ኣብ ማሕበራዊ ሚድያ ዘውዛዕ ዘሎ መንግስቲ ትግራይ ብሓይሊ የሰልፍ ኣሎ ዝብል ወራ መንግስቲ ናብ ታሕቲ ወሪዱ ብምጽራይ ሓበራዊ ምርድዳእ ምፍጣር ከም ዘድሊ ድማ ወሲኾም ገሊጾም ግፈፉ ዝብል መምርሒ ሰሚዐ ይፈልጥ ግፋን ይሄ ግን ይብለካ ትሰብ ብትክክል ድዩ ዝግፈፍ ዘሎ ወይ ከዓ ንምድንጋር ዝተፈጠረ ኣሰራርሓ ድዩ ኢልካ ወሪድካ ምስ ህዝብካ ተራዳዲእኻ ንህዝብካ እኹል ዝኾነ መግለጺ ክወሃብ ኣለዎ እምበር ገፊፍካ ዝወሰድካዮ ተጋደላይ ከፍርሰልካ እምበር ኣይትኩስን ምስ ህዝብኻን ምስ መንግስትኻን ተራዳዲእኻ ክፍታሕ ዘለዎ ዝብል ሓሳብ ኣለኒ ክፋይ ኣነ ዝረኣኽዎ ጉዳይ የለ ሓደ ነገር ዘይስሩዕ ወረ ስለዘሎ ሓደ ኮይና ክንገሰለን ሓደ ዓላማ ኢና ሓደ ተጋሩ ኢና ሰናይ ምሕዳር ከንግስ ኣለዎ ፈትሐ ቆሎ ኣለዎ ድኻ ክስማዕ ኣለዎ ኣብ መወዳእታ ኣብ ልዕሊ ትግራይን ተጋሩን አንጻላሊ ዘሎ ሓደጋ ህልውና ንምዕጋት መንግስቲ ብህዝቢ ንዝለዓሉ ቅሬታታት ኣብ ምፍታሕ ብዕቱብ ክሰርሐሉ ይግባእ ክብሉ ጸዊዖም ህዝቢ ትግራይ ፍታሕ ክረክብ ኣለዎ ህዝቢ ትግራይ ተጋዲሉ ወዲ ሂቡ ጓሊ ሂቡ መስዋዕት ከፊሉ ስለዚ ኣብዛ ሰዓት እዚኣ ሰውነት ክህል ኣለዎ ግልጋሎት ክረክብ ኣለዎ ህዝቢ ትግራይ ትገጢምና ዝንሄ ነገራት እውን ብሓድነት ተራዳዲእና ሓደ ተወዲብና ኢና ንፈትሕ እምበር ተባታቲ ኣየኺደና ስለዚ ኣብ ሓደ ክንረብብ ኣለና ናብ ሰላም ክንሰግር ኢና ዝብል ሓሳብ ኣለኒ መንግስቲ ተጋዳላይ ዘልዕል ኣሎ ሕብረተሰብ ዘልዕል ኣሎ መንእሰይ ዘልዕል ኣሎ ሕብረተሰብ ተፈላልዩ ዘሎ ናብ ሓደ ከም ዝመጽእ ገይሩ ተሰማሪዩ ክሰርሕ ኣለዎ ይሄ ዝመጽእ ይሄ ነገርሲ ተዝበለጸ ብሰላም ንኽወዳእ ጸንቂካ ኸይዲ ዝግብኦ ናይ ተቃልስና ኣካል ጌርና ክንወስዶ ዝግባእ እዙይ እንተዘይተሳኺዐ ግን ሃገርና ሓነትሕነ ዝግባእ ማእኸላይ መንግስቲ ኮነ ኢሉ ኣብ ልዕሊ ህዝብና ሰላሕታዊ ጽንታት ይፍጽም ምህላው ብምርዳእ ከም ህዝቢ ህላውና ንክንረጋገጽ ውሽጣዊ ኣታዊና ብምብራኽ ዓርሰ ምርኮሳና ከነጠናኽር ይግባእ ኢሎም ሓላፊ ቢሮ ፓብሊክ ሰርቪስን ልምዓት ሓይሊ ሰብን ትግራይ ዶክተር ተኽላይ ተስፋይ ዶክተር ተኽላይ ነዚ ዝበሉ ምጅማር ምኽፋል ግብሪ ሓደ ሓምለ 2018 ዓ.ም ኣብ ክፍለ ከተማ ሰሜን ኣብ ዝተጀመረሉ ኣብቲ ቦታ ተረኺቦም ኣብ ዝሕለፍዎ መልእኽቲ እዩ ሜሪ ደሞዝ ተወሳኺ ኣለዋ ድሕሪ ጽንተታዊ ኩናት ትግራይን ህዝባን ቁጠባዊ ማሕበራዊ ስነልቦናውን ማህሰይቲ በጽሒና እዩ ዝበሉ ሓላፊ ቢሮ ፓብሊክ ሰርቪስን ልምዓት ሓይሊ ሰብን ትግራይ ዶክተር ተኽላይ ተስፋይ ስርዓት ግብሪ ትግራይ እውን እንትኾነ ንድሕሪትን ክምለስ ተገይሩ እዩ ክብሉ ገሊጾም ብልዕልና ጀኖሳይዳዊ ኩናት ተፈጺሙ ንኡ ስዒቡ ብዙሕ ቁጠባዊ ማሕበራዊ ስነልቦናዊ ማህሰይቲ በጽሕዎ ህዝብና ኩሉ ዓይነት ብርሰት በጽሕዎ መሰረተ ልምዓቱ ስርዓት ግብሩ ንኣብነት ናውዚ መጺና ጠቕላላ ስርዓት ግብርና ቅድሚት ኩናት ዝነበረ ግዜ ዝኸድናዮ ጽቡቕ ከይድታት ንድሕሪት ተመሊሱ ኣብዚ ሕዚ እዋን ስርዓት ግብርና ዝፈረሰሉ ግዜ እዩ ዘሎ ብርግጽ ኣብ ዝሓለፉ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ኣብ ዝሓለፉ 3 ዓመታት ናይ ግብሪ ስርዓት ንምምሕያሽ ተገብሩ ከበድቲ ጻዕርታት ኣለዉ በዚ ምክንያት እውን ናይ እቶት ናይ መንግስቲ በብእዋኑ እናተመሓየሸ ዝመጸሉ ኣሎ ኮይኑ ግን እኽለ ይኮነ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ማእኸላይ መንግስቲ ዳግም ኣብ ልዕሊ ህዝብን መሬትን ትግራይ ሰላሕታዊ ጽንተት ይፍጽም ምህላው ብዝግባእ ብምርዳእ ውሽጣዊ ኣታዊና ኣብ ምብራኽ ልዕሊ ዝኾነ እዋን ክንሰርሐሉ ይግባእ ኢሎም ብፍላይ ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ኢትዮጵያ ኮነ ኢሉ ሰላም ብዝመስል ኩነታት ገይሩ ማዕለያ ዘይብሎም ሸርሕታት እናፈጸመ ብሰላሕታ ሓቂቕና ንጠፍአሉ ከም ህዝቢ ይሰርሕ ኣሎ ኩሎም ዓይነት ዕፅዋታት ይገብረልና ኣሎ ካብ ነዳዲ ጀሚሩ ካብ በጀት ጀሚሩ ካብ ሸቐጣት ጀሚሩ ሰራሕተኛ ደሞዝ ኩሉ ነገር ዓፅዩ ወታደራዊ ምቅርራባት እውን ይገብር ኣሎ ካልእ ሲትረፍ ደቅና ዓመት ሙሉእ ዝለፍዕሉ ስራሕ ኣብ ፈተና እዋን ምስ በጽሑ ኣብ ማእኸል ኣቋሪፁ
ፈተና ይፍትንን ዝወለሉ ኩነታት ስለዚ ከም ህዝቢ ክንነብር ኣይንድለን ዘለና ብዛ ኢትዮጵያ ትበሃል ሃገር ማለት እዚ ናምንታይ ዘምርሐና ተጸበይቲ ኮይና ክሳማዕ ከም መንግስትን ህዝብን ኣብ ስራሕቲ ዓርሰ ምርኮሳ ትኩረት ብምግባርን ብምርድዳእን ካብ ዝኾነ ኣካል ተጸበይቲ ከይኮንና ዓርስና ብዓርስና እንመሓደረሉ ኩነት ክንፈጥር ይግባእ ክብሉ ዶክተር ተክላይ ተስፋይ ሓቢሮም ዓርሰ ምርኮሳ ማለት ካብ ማንም ከይተጸበና እንተመጪ ጽቡቅ ዝመጸልና ዝሕግዘና ኣካል እንተሃልዩ ጽቡቅ ግን ንኡ ተስፋ ከይገበርናን ከይተጸበናን ብናይ ባዕልና ኩሉ ዓይነት እቶት ንባዕልና ከነመሓድር ከም መንግስትን ከም ህዝብን ክንክእለለን ካፍቶም ዓርሰ ምርኮሳና ክነረጋግጽ ካብ ዝገብሩና ሓደ እቶት ምእካብ እዩ ከም መንግስቲ እቶት ኣኪቡ ሓላፍነቱ ክዋጻእ ምኽኣል እዩ ኣብዚ ኣጸጋሚ ኩነታት መንግስቲ ትግራይ ብጣዕሚ ከበድቲ ሓላፍነታት ኣለዎ ብጣዕሚ ሕልኽልኽ ዝበሉ ሓላፍነታት ኣለዎ ሉዓላውነትና ካብ ምኽባር ጀሚሩ ህዝብና ካብ ገጢምዎ ዘሎ ብሄራዊ ሓደጋ ምድሓን ግቡእ ኣገልግሎት ክረክብ ምግባር ዝኣመሰሉ ሓላፍነታት እኒአዎ ስለዚ እዚ ክገብር ተኮይኑ ኣላ ዝተባሃለት ናይ ግብሪ ዕድላት ኩለን ፀንቂቑ ክጥቀመሎ ግብሪ ምኽፋል ናይ ሓንቲ ዓዲ መሰረት ኩሉ መድያዊ ዕብየት ብምዃኑ ትግራይ ካብቲ ገጢምዋ ዘሎ ኢኮኖሚያዊ ቁልውላው ንምውፃእ ድማ ግብሪ ብእዋኑ ክንከፍል ይግባዮም ዘዘራረብናዮም ነጋዶ ነበርቲ ክፍለ ከተማ ሓወልቲ ይኹን እምበር ትግራይ ብሰንኪ ኩናት ዝበፅሓ ኩሉ መድያዊ ዕንወትን ክልከላን ዳግመ ሕውየትን ህንፀትን ትግራይ ንምርግጋጽ ግብሪ ብእዋኑ ብምኽፋል ግቡእና ክንፍጽም ኢና ኢሎም ገብረ ዳንኤል ግብሪ ምኽፋል ዘይቀር ዘይግነታዊ ግቡእ ስለ ዝኾነ እንኸፍለ ግብሪ ብእዋኑ ከፊልና ኩሎም መሰረታዊ ልምዓትና ንምቅልጣፍን ንምርጋጽን ብዋናነት ድማ ትግራይ ካብቲ ገጢምዋ ዘሎ ኢኮኖሚያዊ ቁልውላው ንምውፃእ ግቡእና ክንፍጽም ይግባእ ኢሎም ገለ ዘዘራርብናዮም ነጋዶ ከተማ መቐለ ሽመይ ቀሺ ገብረ ጊዮርጊስ ገብረ ማርያም በሃል ነጋዳይ ናይ እኽሊ እየ ያው ናብዚ መፅየሊ ዘለኹ ድማ ግቡእ ዓመታዊ ግብሪ ንምኽፋል እዩ ያው ግብሪ ናይ ሓደ ሃገር መሰረተ ዕብየት እዩ ግብሪ ግቡእና ስለ ዝኾነ ክንከፍል መፂና ያው ንትግራይ ገጢምዋ ዘሎ ከቢድ ፈተና بعقمنا أستواتق نجبر تي محور سوي نقدون كم وخم تجري معرب تجودي بزح قدرات يوصي حد الله تسرح نقصقاسي بزح نتزي هالو جين بتي عقمنا ني هنسات عدنا أستواتق نحن بركتنا مسينا دلنا ويزر على ما تصدق بهاد بقوم جبر مخفال صبعيو تعمل صبعيو جوري موتي قري وين جينات جوري تتجبروا لبزح نجري تكس ناتهم لزريت بدنا نسرح سب يشفن الوقعات تكنا الحكمي يخوان زرو قبر مخفال صبغيو توسق إلهم أتوم نجارو منجست قدم كل زورة ممرح مسرت أتوت متأخاب نوجات قدرات تجارلتن مملس تمازال تنزع هابت متأخاب جبونا فتسيمنا إنا زول خينهم أتحزز كبا قبر دما بوانو جبونا بمفتسام كل ما سجمات تجارين مفتاح كن الربع عربي قبايلهم ياو قبر مخفال قديت أنا أيو بزي قبري هاجر أيتلمعن أيتعبن حكمنا يلين مراتي يلين تمهرتي يلين مسرت كله قبر أيو قبر تخافيلنا أيو كل نجر سرح الخير ما بزي مغنياتنا قبر نكفل مسين هذا لنا تفانق أو كبير شجر له وقعتنا بطعمي أو كبير سقاي له منقصنا بس جبر لنا صاوعي قدمي لنا نوقعت محكمي نتفانق التجربة كلي بزبل صاوعي بس تجبر لنا جامنا تواسينا هنا جبر جنس بقية يلو الجبر زي تجبره من شوف النجار يلي أبي مودعتا كل مشتاق سجماتنا المفتاح إن خفل الجبري بوان كخوني جبأ زولو أتمنى نجاده سلازخنا عرس مركوسنا نمعبي منقست زورده ممرح تجواره ونمجبرن شتى أنمك عندما جبونا خنفس منا كله ما لقتهم حلالي فهم هزون منقستنا توم ترفوا ليت حكمنا له وزحات أكبر سقينا له حجزي جورنا نولو سجاب أبجزا خوينا من أي حجزنا مصوعتاي جور له زي منقستنا ريو جبوا حكمنا جبر الله من إحنا وين تزلنا عقمنا أستواس نجبر هزون دلواتنا بتزلنا عقمي وقعتنا خنا حكم دلواتنا إجزاء أمناخنا حجرنا سلام يقبر لنا سلام سناي كرمتها أنك إجزاء أمناخنا هؤلاء سلام مستو قنيتات لولا فنقلنا لعدنكم اللسو بوعل بولتريال تفصم قنيتات كتقبر كون سلام منا سلام خلنا ندل خفل له يلو مغنياتهم زي ترفيو خفل له وسنه مسرت تقبر باقواو بساعته قصعتي توسخي خلي انتي تقوري او ساعته او وقته خفل له يلو أمريكا أبل على إيران حدش نايليتي متكعت أير دحري مفصمة دونالد ترامب دما زي كم حنا مفداي نايت إيران أبل عليه مراخذ فصمة متكعتي بومبا مخانو قاليصام حلوة ثورة إسلامية إيران عقتاتهم طرح بزفلت مخنيات أب مجمرتا نايسومن أب الأوليسالست تانكرات متكعتي فاتيمهم نايزبلون كالوتن زيناتات وزعدما بينام حيلاي كمساب كاربويو
سلامة عن هبلنا كبرات سماعتي فنواميت نرفات نطفي أرفات راديو في مغلا إنه زينة توصيح نعلنا لنا تكتطلوه بخبر عدم أمريكا قبل الإيران حدش نايليتي متقعت أير دحرم فتصامة دونالد ترامب دما زي كم حنم في جاينايتي إيران قبل العلي مراخذ فتصامة متقعتي بومبا مخانو قليصهم ما خلي زي أمريكا سينتوكم أبز حدش زور متقعتي أسات 9 إيرانيان على خمس جبرة زي دما إيران قبل العلي مراخذ نقدر نصهات سبيل بحرينياتنا أمس أبوهر مسهت كعزلوا عامي بزيادة أنا مدخمز تهندس مخانو قليص تي متقعتات دحر مكيادو بساعات بريزيدنت أمريكا أبا وشت إير فورس وان كوينن غازيتنياتات وزاو مغلصي سبب سلطان إيران قدم حصير اوان كم زدولن بهن قوتا سممعن مغار كم زدلين غليصوم انتخونا نسممع بوقعات مخان رغطنيا كم زيكونون افليت يبل بزحات هاغراتوش متكاو ناوزين متقعتات كم زغاطمن حبيرن زي دما ابرس كتما بحرين مانا ما استسمعنا تاغوتات كويت زبر عنتو ميسايلات دروناتن كم اون كواتار زرغحتو ناي صتا متنقتا يتغالل افغواي بايتو إيرانن قندي تزاتاي محمد باقر قليباف تويتر قص أم أزلط فوصحف أمريكا جاندانت مصع مفراس بزي واقع كم زي حلف جناية مهارة نيلو زي حدش زرمت قعدت زمت زلوا أمريكا سولس على أبد أبي بحر هرمز أبل علينا ينقد مرخب نزقات أمام متقعتي كم جورا مرسل على 8 علامات أبل على إيران كم توقعت دحر مجلس أيوم أبى أنكر استخيدوا على نيتو أبز نفر الأوان ترامب بزعبا كنوتات تقصد دم والتحتيتو نعيز زبك أي مثل نيلو إيرانويان ون جحافكم ون حمومات سبات بموال جالس ومي بلد حبريتهم مستر قديات وصع إيران جورا مرسي كيف كله نسياف بسياف أين ملسنينا يقداس بتكبار بزي فرحن بعبي تبعاتنينا إن ملسيلو كم تصابص بي بي سي حلوة صورة إسلاموية إيران عاتهم ترايز بزفلت مخنيات أبا مجمرتا نايز سومن أبل علي 3 تانكرات متقعت فتسيمهم أمريكا بقدا أبا جماجم بحرتات أرستات 8 علامات بموقع قبر ملسيبا إيران دما بحرين كويتن أبزركو معسكرات أمريكا درونات مسالة بمتقاس ملاش بايا حلوة صورة إيران أبا مجمرتا نايز عمت بحبرة وحيلة أير أمريكان إسرائيل كابست فتسامو لعلي 24 شحمت قعدتات أير دحر مترافو زي السعر مخانو الزرقاي مسلال ليفل أبتيمس أبو بزعباز حلفا مرخو حدش في قبرو يدل يالو ونيلوم زيد ما مراخب بمقاصر نوطاك حلفان باز استحلوا الثورة إيران كفتشان زقد ديلوم إيران نقرات فتصيمونا بتقريم 20 شمونت لكاتي تكوينات من جمار زنورة كونتات كم زي ملسون أو وجالهم انتخونا جن أمريكا هقرات وشمت عربا كم اون عالم نخاود بحري كلهم زي قداي تقبالنا زي بلو مخانو يقلص اللو يبل زي أبتنا إذا حرف ورحي سادن مجلس اسم معي تفتحان زي دمانتي كوينات دحري مبراخو كتصالنا زلو اسم معنا صح كاف زوخنا وان لعليات أقامي كخوني يبل صاب ريتورس بريزيدنت دونالد ترامب أبدا تركيا بزكاير زلو على نيتو أبدا زسمعوا مداري أمريكا بلعل إيران زكايرتو نايك 4 وتدرو متقعتات قنع والسنة يخبل قليصوهم ترامب كم زولو إيران عقون مقتال أبدا دالو تنايك قتل زرزر كل ليست وشت قطر حادي على كم زقبرتو بوقع زقلص أخوينو نتي كونتات كبر خالد ما أنا وانتخن كوت صباح كتف خليه بموال لعلوا سقات كم زلو ملكيتهم وسيخو ان مرحت إيران قداموت مرحت إيران زقات أمام عجانتهم حزلو ون كقات أمام كم زغال بمامات مستهتمون انتخنو صباح كتف يخليهم من يفلت إلهم تي بريزيدنت نتي استسنزرو تدرو متقعتي مكلا خليك قرب كله نهاجرين على من قنع زخونه نجري غير مالتو صبصبات ملخخيتهم كبرات سمعتنا الساعه تدلنا يوم زينات توصاينا زي مسنيرو نمكتلكم نمسكن أبي وردا قرعلتا ناي كلتشان 10 عام مدى مكاو كرمتاو قبري أطوتن بيت مزاقجان 3 مليون 630 شح برنامج تلمي كم ستحازة تقليصو أبا وردا سحرتي كتما قجت قبري نحويتن داقم هنساتن تقراي بزبل مريح حساب حدا حملة كلتشان 10 عام تمرت مخفال أطوت قبري بعلي تجميرو نايزبلون كالوتن زينتات بيزنس مسارحتنا كيروس حدش كتأربايا يمسكن مس زيناتات بيزنس زعلت كيروس حدش حابيركم كتصنحيه فلمانا بزحارنايو حصرت زيناتات بيزنس كسكركم اب وردا قرعلتا ناي 2018 عامه مرات مدب مكاب خرمتاو قبري اوتوتن بيت مزجاجان 2 مليون 630 شحن برن مكاب تلمي كم استتحازه تغليصو از استغلص اب ماخل وردا قرعلتا مس مدارت اكلات اب استخايد مدرخيو ابت مدرخ ترخبو مكتل وانا محضرن حلف بيت صحفه
ምሕበር መንግስታዊ ግልጋሎትን ወረዳ ገርዓልታ አይተ ብርሃን ሃይላይ ከም ዝበልዎ ከም ክልል ይኹን ከም ወረዳ ዓርሰ ምርኮሳና ንምርግጋጽ ኣብ ዝተሓላለኸ ጸገም ኮይንና ንቐጻሊ ዝሐሸ ግልጋሎት ንምርካብ ዝተተመነ ግብሪ ብጽፈት ክእከብ ከም ዘለዎ ሓቢሮም ብተወሳኺ ድማ ሕድሕድ መዳርግቲ ኣካላትን መተሓበርቲ ነጋዶን መርኣያ ብምዃንን ብምትሕጋዝን ኩሉ ነጋዳይ ንክኸፍል ቅድመ ምድላው ክገብሩን ሓገዝቲ ክኾኑን ከም ዘለዎም አይተ ብርሃን ሃይላይ ወሲኾም ገሊጾም ኣብዚ ናይ 2018-2019 ዓ.ም ክረምታዊ እቶት ካብ ነጋዳይ መካሬት ገዛን ዝእከብ ግብሪ እቶት 1.6 ሚልዮን ብር እንትኸውን ካብ ክልቲኡ ቤት መዘጋጃ ድማ 1,300,000 ብር ንምእካብ ትልሚ ከም ዝተሓዘ መተሓባበሪ ከይዲ ስራሕ ልምዓት እቶት ወረዳ ገርዓልታ አይተ ብዛይን ሃጽባሃን ሓላፊ ቤት መዘጋጃ ከተማ ጽገሬዳ አይተ ሓጎስ ገብሪ ህይወትን ገሊጾም ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ኣካላት እቶት ንግድን ኢንዳስትሪን ቤት መዘጋጃ ተወከልቲ ማሕበር ነጋዶን ካልኦት መዳርግቲ ኣካላትን ብግዶም ሕድሕድ ነጋዳይ ዝተተመነሉ ግብሪ ንክፈልጥን ኣብ እዋኑን ክኸፍልን ሓገዝቲ ከም ዝኾኑ ሓቢሮም ክብል ሓበሬታ ንርክብን ወረዳ ገርዓልታ ጸብጺቡ ኣብ ወረዳ ሰሓርቲ ከተማ ግጀት ግብሪን ሕውየትን ዳግመ ህንጸትን ትግራይ ብዝብል መሪ ሓሳብ 1 ሐምለ 2018 ዓ.ም ምኽፋል እቶት ግብሪ ብዕሊ ተጀሚሩ ኣብቲ ዕለት ንዋና መሓዳሪ ወረዳ ሰሓርቲ መምህር ኪሮስ ጥዕመይ ሓዊሱ ኣመራርሓ ዝተፈላለያ ትካላትን ሰራሕተኛታትን ከምኡውን ነጋዶ ከፈልቲ ግብሪ ኣብ ዝተረኸብሉ ብዕሊ ተኸፊቱ እዩ ነዚ ዕለት ኣመልኪቶም ዋና መሓዳሪ ወረዳ ሰሓርቲ መምህር ኪሮስ ጥዕመይ ከም ዝበልዎ ኣብዚ ሕዚ እዋን ካብ ዘለናዮ ጸገም ንምውፃእ ዓርሰ ምርኮሳና ትኩረት ብምግባር ጠንኪርና ክንሰርሕ ይግባእ ክብሉ ድማ መልእኽቶም ኣመሓላሊፎም ትግራይ ካብቲ ዘላቶ ጸበባ ንኽትወጽእ ገለ ነጋዳይ ዝለዓለ ብምዃኑ ግብሪ ብእዋኑ ንክኽፈል ድማ ጸዊዖም ሓላፊ ቤት ጽሕፈት ልምዓት እቶት ወረዳ ሰሓርቲ አይተ ዑስማን መሐመድ በወገኖም ግብሪ ንምኽፋል ዝነበረን ዘሎን ዝቕጽልን ዘይተርፍ ምዃኑ ድሕሪ ምግላጽ ኩሉ ክኸፋላይ ግብሪ ነጋዳይ ኣብ ውሽጢ 8 መዓልቲ ከፊሉ ንኽውድእ ትልሚ ከም ዝተሓዘ ድማ ሓቢሮም ጠቕላላ ከም ወረዳ ድማ ልዕሊ 400 ሚልዮን ብር እቶት ንምእካብ ትልሚ ተታሒዙ ይስራሕ ከም ዘሎ ገሊጾም ክብል ሓበሬታን ርክብን ወረዳ ሰሓርቲ ጸብጺቡ ሕዚ ድማ ክብራት ሰማዕትና ባንክ ንግዲ ኢትዮጵያ ናይ ዝተፈላለዩ ዓድታት ዝዓደገልን ሸጦልን ትንርኢ ዶላር ኣሜሪካ ብ158 ብርን 21 ሳንቲምን እናተዓደገ ብ161 ብርን 38 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ፓውንድ ብ207 ብርን 79 ሳንቲምን እናተዓደገ ብ215 ብርን 98 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ዩሮ ብ180 ብርን 92 ሳንቲምን እናተዓደገ ብ184 ብርን 54 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ስዊዝ ፍራንክ ብ192 ብርን 66 ሳንቲምን እናተዓደገ ብ200 ብርን 25 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ኩዌት ዲናር ብ504 ብርን 89 ሳንቲምን እናተዓደገ ብ524 ብርን 74 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ቻይነስየን ብ22 ብርን 85 ሳንቲምን እናተዓደገ ብ23 ብርን 75 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ዲርሃም ብ43 ብርን ባዶ 8 ሳንቲምን እናተዓደገ ብ43 ብርን 94 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ሳውዲ ሪያል ብ42 ብርን 14 ሳንቲምን እናተዓደገ ብ42 ብርን 98 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ ሕዚ ድማ ክብራት ሰማዕትና ዋጋ ወርቂ ክንርኢን 1 ግራም 24 ካራት ወርቂ ብ21,282 ብርን 87 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ 22 ካራት ወርቂ ብ19,537 ብርን 67 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ 21 ካራት ወርቂ ብ18,622 ብርን 51 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ 18 ካራት ወርቂ ብ15,900 62 ብርን 15 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ 14 ካራት ወርቂ ብ12,450 ብርን 48 ሳንቲምን እናተሸጠ ውዒሉ ኣሎ የመስግን ንጸብጻባት ስፖርቶች ተዓድኖ ጻንድማ መሳርሕትና ፊልምን ኪዱ ከም ዝሳባ ከቅርቡ እዩ
يغني لي على ثاو سبورت ثاو حبريتا وش تعدن وتصان حزلكم قريبا لخو نختكاسلو بغورنا عدنكم حبيركم صنح فيلمون كيدي بناي وش تعد حبريتا كجمر غانتا والوال يونيفرسيتي عد غرات سعواتي تصوع إثيوبيا 2018 عام تمرت خوينا اب ستاديوم اديس ابا لو مقطر ساعه 5 والوال يونيفرسيتي عد غرات مس شامبيون بريمير ليج إثيوبيا زعمت سيداما بونا زراخبه فصامه صوتا والوال يونيفرسيتي عد غرات كلته نباده تزازيم كونكونا حفيظ 47 دقيقه بينه بانجاب توسخه 9 كنمرت 9 دقيقه شتات والوال امزغبو ماني والوال ابزي عامه بريمير ليج إثيوبيا كبساته فاز نبرا غانسا تግራይ ابت ليج صنحت بحتاويت غانتايا سيداما بونا تعواتيت بريمير ليج مخانا صعبو والوال بقصاله عامه بصواع كاف كونفدريشن لإثيوبيا وكيلا كتواددر مخانا قديم አረጋግጻያ ناي وصا حبريتا انت سغر دما قطم ربع فصامه صوا عالم دم مشت مكياد كفلم يو باتحوارنت فيدريشن كوعس اغر عالمن ادالوت هاغرات امريكا كندا مكسيكو نا تخايد زركب صوا عالم 2026 قطمات ربع فصامه لم مكياد كفلم يو فرنساي مسمر كلم مشت ساعه 5 اب ستاديوم جيليت زكايد وربع فصامه صوتا تسبيت يغبر كلتين هاغران غانتا اب 2022 صوا عالم فرق فصامه استراخبا انتخونا اب تصوتا موروكو فرنساي نزبصحا كلتين بادو سعرت حنن مفداين حدش تاريخ المصحفن صوتا كتكايديا اب زور 10 شودي كام هلاف صوتا نباراغاي حدا نبادورتي عنا بز درجه زبقات فرنساي بتخاتال نسالساي غزينا فرق فصامه نبصح حيال قرس كتكايديا نايت غانتا وسان تصواتي كيلان مبابي كساب حزاب صوا عالم تاريخ 19 شتوتا زمزغبن تخون لومي حانت شتون تمزغيب دما ناي ليونيل ميسي 20 شتوتات كبر وسن زمعراركو خونيو موروكو ابزر 16 شودي كام هلاف نكندا 3 نبادو بزخونه سفي حوصي ترتيعه زدنق بقعتا اريايا موروكو ابز حلفو 10 تصوتهم سعرات زيمتنغادم لومي غصم عاويسن البناو طنكار خم زوبم يمن نايز صوتا تعواتيت دما افرق فصامه كا بلجيم سبين تعواتيت زصاوتا خوناين برونو غمارش ناب ارسنال كزاور كم زدل تحابيرو برازيلاو ماخل كفل برونو غمارش كاب نيوكاسل يونايتد بملقا ناب ارسنال لمصمبار دليت كم زلون نسغانتا مرحا كم زفلطن ذا اتليتيك صبصيبو ارسنال نزود 28 عام تصاوات زوور كساب 3 مليون باوند مخفال دلوات مخانم زغلصن تخون ازيون اتزوور نمسخا زلوم زلعله دليت يري قدما حزي اقربو وزنبره تحت 3 مليون باوند ناي قال حتو بنيوكاسل وغن ودق تغير وزنبره تخون حزغن ارسنال متن ገንዘብ ምሕያሽ እዚ ዝውውር ንሙዳ ጻዕሩ አጣናኺሩ ቀጽልሎ مانشستر يونايتد ناندري سانتوس كاب تشيلسي مفرام تسمعمع مانشستر يونايتد نتصواتاي ماخل كفل تشيلسي اندري سانتوس كاب تشيلسي مفرام ابسمع مصحا سكاي سبورت تصبصيبو مانشستر يونايتد نزور اندري سانتوس 50 مليون باوند مخفال ابسمعنت زبصح انتخون سانتوس حكمنا مرمرو ابز قصل معلتات كم زكايد تثبيت يغبر باركس اندو مزنورنا سبورتاو حبريتا زي مسلو سلامكتسالكم كالو بيمسكن سلام كبرات سمعتنا زينا متيت نمززام قندي ارست زيناتات دقيمنا كنزخاخر اب تግራይ معري زخونه اوهبا ግልጋሎት اب ቤት ዕዮ መንግስቲ ንምሃብን ዘላቕ ዝኾነ ሰናይ ምምሕዳር ንምስፋንን ዝተጀመሩ ስራሕቲ ንምጥንኻር ተሳትፎ ሕብረተሰብ ከም ዝሓትት ሓላፊ ቢሮ ልምዓትን ከተማን ኮንስትራክሽንን ትግራይ ኣይተዓለም ገብረዋህድ ገሊጾም ማእኸላይ መንግስቲ ኮነይሉ አበልዕ ለህዝብና ሰላሕታዊ ጽንተት ይፈጽም ህላው በመርዳእ ከም ህዝቢ ህላውና ንኽረጋገጽ ውሽጣዊ ኣተዋና ብምብራኽ አርሰም ርኩሳና ከነጠናኸር ይገባይሎም ሓላፊ ቢሮ ፓብሊክ ሰርቪስን ልማት ሓይሊ ሰላም ትግራይ ዶክተር ተኽላይ ተስፋይ ካብ ዝነኣሰ ክሳብ ዝዓበየ ዋጋ ንዝኸፈሉ ሓርበኛታት ትግራይ ንምሕጋዝ ኩሉ ሕብረተሰብ እጃሙ ክዋፃእ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ፀዊዑ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ሓድሽ ናይ ለይቲ መጥቃዕቲ ኣየር ድሕሪ ምፍፃማ ዶናልድ ትራምፕ ድማ እዚ ከም ሕነ ምፍዳይ ናይቲ ኢራን ኣብ ልዕሊ መራኸብ ዝፈፀመቶ መጥቃዕቲ ቦምባ ምዃኑ ገሊፆም ናይ ዙልን ካልኦትን ዜናታት መፅሄት ናይ ዘሰዓት ነይሮም ምስ ዜናታት መፅሄት ዘሰዓት ቢንያም ሃይላይ ሜሮ ደሞዝ ብመዳይ ቴክኒክ ልኡላ ኣውራና ሓቢርናኩም ፀኒሕና ንምክታልኩም እናመስገና ምስ ዝተረፉ ምድለዋት ፈኖ 104.4 ሬዲዮ ኤፍ ኤም ማለት ሰናይ ግዜ ክኾነልኩም እናተመነና ሰላም
ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት ዜና መጽሔት